السلام علیکم سڄݨو، کیا حال ہن؟ خیریت ہے؟ امید کرنوں جتھاں جتھاں ہوسو سارے سڄݨ سمولے ٹھیک ہوسو۔ دعا ہے اللہ پاک سارے سڄݨ دی خیر پیا کرے، جیوو پئے تے وسدے رہو۔ سڄݨو، جیویں پہلے گزارش کیتی ہامی کجھ پہلی ویڈیو تے کہ جیڑھی شے سڄݨے کوں پسند آوے، او سارے سڄݨ میݙے نال تساں رابطہ کریندے ڄلسو اور میں تہاکوں اوندے مطابق ڳالھ کریندا ڄلساں۔ جیڑھی رات میں ویڈیو لائی ہے، اوندے تے وی ایہو کجھ آکھیا می۔ تے ترائے دوستیں میکوں، سڄݨے میݙے پیارے بھراویں آکھے کہ ابرا صاحب، قصہ کجھ ݙیہاڑے پہلے ٹوریا ہاوے، جیڑھا کہ تساں او ادھ اچ کھڑا تے کیݙے لڳے ڳیو۔ او سڄݨ کجھ گزارش اے ہے جو میں پہلے قصے دی ہک جیڑھی پہلی قسط میں لائی ہئی، شاید میݙا دل آہدے اتلے ادارے نے یا کجھ میݙی او ویڈیو حذف کر چھوڑی، او ختم کر چھوڑی ہئی۔ اچھا، اوندا ٹائٹل اے لکھیا کہ میں پراݨے زمانے دے بادشاہیں دے قصے۔ شاید اوں ادارے نے اے آکھے کہ او ویلی شاید کوئی کہیں دی کاپی رائٹ ٻیٹھا کریندا ہوسی۔ میکوں کیا ضرورت ہا؟ بہرکیف، میں کوشش کریندا پیاں، میں اوندا اڳلی ڳالھ مہاڑ کوں میں کجھ اپݨے انداز تے میں پیش کر ویساں، میں کریساں، میں تہاکوں بالکل اوں قصے دی اوں تندیر وہیر کوں اتھاؤں ولا جڑیندا پیاں۔ قصہ میݙا داں یعنیاں تساں جی کریسو، میں انشاءاللہ تہاکوں ولا قصے دا حال منڈھ چھوڑیندا پیاں۔ ایں کولوں پہلے اے گزارش ہے کہ تساں میݙے یوٹیوب چینل تے لڳے ڄلسو، اختر عبرت لکھسو چا، بالکل یوٹیوب چینل تے لڳے ڄلسو، اتھائیں اوندے ساری تندیر وہیر دے وچ جیڑھیاں سوہݨیاں سوہݨیاں ویڈیو لڳیاں کھڑن، سارے دوست سڄݨ انہاں کوں ݙیکھسو، سبسکرائب وی کریسو۔ سبسکرائب دے وچ ہووݨا ہک بہت بڑا حصہ ہوندے سڄݨو۔ اور اوندے بعد شیئر کریسو چا، کمنٹس کریسو، تاکہ کمنٹ دے نال میکوں ولا اوندے وچ چنڳا بھلا ہک ٹک ہی مل ویندی ہے جو میݙے سڄݨ کتھاں میکوں یاد کردے پن۔ سڄݨو، میں قصے دی تندیر اور وہیر کوں کتھاں چھوڑیا ہا، میں ݙسیندا ڄلاں جو میݙا دل پیا آہدے جو پچھلا علاقے دا ہک منظر وی ݙیکھو، خوبصورتی وی ݙیکھو، ساݙے چھوٹی زرین دی خوبصورتی وی ݙیکھو تے نال نال قصے کوں وی چس چاؤ، انجوائے کرو۔ قصہ میݙا خانہ اوں جا تے چھوڑیا ہامی، تساں جی کرو، میں قصہ چھڑیندا پیاں۔ قصہ میں چھوڑیا ہا کہ او سونے دی چڑی دے کھمب چا کے چھوٹا چھوٹا پتر اپݨے پیو دی بارگاہ اچ ولا ہک دفعہ پہنچ ڳیا ہا۔ اڳلی ڳالھ ولا اتھاں ٹردی پئی ہے کہ بادشاہ نے آکھیے، پترا، میکوں جیڑھی شے دے شک ہا، او میݙا خیال پورا تھی ڳئے۔ اے ہک فلاں بادشاہ دے ملک دے وچ اے چڑی ہے، جیڑھی اے سونے دی چڑی ہے، اے قیمتی ہے۔ تے ایندے حاصل کرݨے واسطے وی ہر صورت ساکوں کوشش کرݨی چاہیدی ہے۔ تساں جی ٻیٹھے کرو، میں تہاکوں قصہ سݨیندا پیاں۔ اوں آکھیا، ٹھیک ہے، بس میں کریندا پیاں۔ بادشاہ نے ولا اوں اپݨے ترتیب دے مطابق سارے پتریں کوں سݙایا۔ اب آوݨا، واری واری ٹرائی کرو، کوشش کرو۔ اوں زمانے ایہو گھوڑے تے ونڄݨ دا دور ہوندا ہا۔ وت ہن ترائے پتریں دے وچوں ہک تے وݙا بھرا جیڑھا تھی ڳیا ہا، او تے وچ ہک جانور بݨ ڳیا ہا، جنگلیں اچ ہا، رچھ دی شکل ہا، نولوں دی، جیڑھی ڳالھ مثال لیوں۔ ولا بادشاہ نے آکھے، قانون دے مطابق پہلے تساں جیڑھے ترائے پتر بچ ڳیو، تساں ہیندے وچوں ونڄو، تساں اپݨا ونڄو، اوندی چڑی تلاش کرو۔ بشرطے فلانے ملک دے وچ ہے سونے دی چڑی، اے کھمب وی ہوندا ہے، لہذا اینکوں تساں ڳولݨے، اینکوں پھلولݨے۔ وزیریں، بادشاہ، مشیریں سارے صلاح کیتی ہے کہ بادشاہ سلامت، اپݨے ہوں وݙے پتر کوں ولا توں اتھوں بھیج، جیڑھے ترائے ہن ایندے وچ بچے کھڑن، تساں اینکوں دے وچوں ولا وݙے پتر کوں بھیجو۔ اوں آکھیا، یار، انہیں چس نہیں کیتی، انہیں میکوں مونجھا کیتے، انہیں میکوں ݙراسا کیتے، لہذا اے ناکام تھی ویسن، انہیں کوں کیا بھیجیسو؟ انہیں آکھیا، بابا، اسیں کوشش کریندوں، اساں ہک دفعہ حیلہ کریندوں، اساکوں مہربانی کر، مونجھا نہ کر، اساں ہک دفعہ ولا کوشش کریندوں۔ بادشاہ نے آکھیا، ٹھیک ہے میݙے پترو، اگر تساں اے چنڳا کم کریندو تاں تساں ونڄو۔ خوراک نال، اشرفے نال، پیسے نال، ٹکے نال خرجیناں بھریج ڳئن، چنڳے رفتار والے گھوڑے مل ڳئن۔ ہوں ملک والے پاسے ہن ترائے بھراویں دے وچوں وت ہک وݙا بھرا، اوہو گھوڑا چھکیندا ٹر پئے۔ جنگل دے وچ جوں ہی گزردا پیا ہا، اڳوں اوہو بھرا پڄ ڳئے۔ کیڑھا؟ جیکوں جادو مار تے جنگل اچ کہیں جادو نے اوندی شکل جیڑھی او رچھ دی شکل، ہک جانور دی شکل بݨا چھوڑی ہئی۔ اتھائیں مل ڳئے۔ آئے آکھیس، بندہ خدا، کون پیا آہدے؟ انہاں دا وݙا بھرا، جیڑھا چوتھا وݙا بھرا ہوندا ہا، ہوں آکھے، اے بندہ خدا، توں کتھاں ویندا پئیں؟ کو میݙے لا دا کوئی حکم ہے، تساں میکوں ݙسو۔ او سوچے، اے جنگل دا جانور ہے، میݙی کیا وفا کر سڳدے؟ تیر ماریسی۔ آکھے، یار، میکوں تیر نہ مار، میں تیݙا خیر خواہ ہاں، مہربانی کر، توں میکوں تیر نہ مار، توں میݙے کوئی ذمے کم لا۔ آکھیس میں جنگل دا جانور ہی، توں میݙی کیا بھلائی کر سڳدی، کیا وفا کر سڳدی؟ لہذا تیݙے نال تاں میݙی کوئی یاری دا تعلق چھکدا ہی نہیں۔ اونکوں جو تیر ماریوسی، او تیر چکوا کے جنگل، اوں آکھیا یار بدبخت ہاویں، میں تیݙے واسطے چنڳے بھلے فائدے دیاں ڳالھیں سوچا ہا، توں تیݙا اپݨا نصیب۔ ہݨ او پٹیندا ڳئے پیا۔ ایں گھوڑے کوں واہندے ہکلیندے ٻئے ہک ملک دے وچ ڳئے۔ عیاشی اچ سمجھو، جیڑھی شے اچ سمجھو، او اتھاں ونڄ تے ٻی وچ پیسے ہن پئے، گھوڑا ہا پیا رفتار، ولا شہزادے ہن، ٻئے ملک جو ڳئن، اتھاں عیش عشرت اورو پرو غلط کاری تے فنا ثنا اچ کھڑکائے۔ کافی عرصے دے بعد قانون دے مطابق بادشاہ بھالا کیتی رہ ڳئے، ݙٹھس کائنی ڳیا۔ وچلے پتر آکھے بابا سئیں ہک ادھا غلطی کر ڳئے، او نہیں آیا، تساں مہربانی کرو، میکوں حکم کرو، میں ولا آہر کریندا، میں ویندا۔ اوں آکھیا سی جیویں پہلے پڳ ٻدھی ہاوے، ہݨ وی اونویں ٻدھیسو، جیویں ہݨ تیݙا بھرا ولا میکوں اتنی عرصے دے بعد اوں ولݨا چاہیدا ہا، کم تھیوے ہا نہ تھیوے ہا، اینکوں ولݨا چاہیدا، میکوں پتہ لڳے ہا۔ اوں آکھیا سی مہربانی کرو، قانون دے مطابق ہے، تساں میں بادشاہ ہو، بے عدلی نہ کریسو، میکوں ہک دفعہ ولا بھیجو۔ بادشاہ نے پتھر ہاں تے رکھدے ہوئے، حالانکہ کامیابی تھیوݨی تھی چھوٹے پتر دی وجہ کولوں، جیڑھا کہ پہلے ڳیا ہا۔ بادشاہ نے اوں چھوٹے پتر کوں ولا ایویں چا کے پچھوں تے کر گھدا، وچلے پتر کوں آکھیس ونڄ توں۔ اوں آکھیا ٹھیک ہے۔ ولا وے وچلا پتر، او گھوڑا ہک نواں چھکیندا، خرجین پیسیں دا تنیندا، ولا ہوں واہندے ہکلیندے، ولا ہوں ملک آلے پاسے، ہوں پاسے ٹر پئے۔ اڳوں اوہ ولا اوہ جنگل دے وچوں گزردا پیا ہا، ولا اوہ رچھ اڳوں پڄ ڳئے۔ حالانکہ او شکل اچ ٻیا ہا نا، اونویں تاں بھرا ہا، اونکوں احساس ہا، شکل اچ کائنا ہا، اندر دا روح روح سنڄاݨی کھڑا ہا جو میݙے بھرا ہن، میں جادو دے ذریعے بݨیا ودا۔ آکھیس یار بندہ خدا، توں میکوں مہربانی کر، توں کیݙے ویندا پئیں؟ اوں آکھیا توں میں جیݙے ونڄاں، توں جنگل دا جانور ہیں، رچھ ہیں، توں میݙی کیا خیر خواہی کیا کر سڳدیں، کیا بھلائی کر سڳدیں، لہذا تیݙی میݙی یاری نہیں چھکدی۔ توں میݙے راہ توں ہٹ ونڄ۔ اوں آکھیا یار میں تیݙے راہ توں ہٹ ویساں، میکوں کم اپݨا ݙس، تھی سڳدے میݙی طرفوں تہاݙے کوئی کم آلے پاسے کوئی چنڳا سنجوگ بݨ پووے۔ اوں آکھیا توں کیا کر سڳدیں؟ کجھ نہیں کر سڳدا۔ اوں رچھ کوں تیر مارے، رچھ او تیر چکوا ڳئے، یعنی کہ وݙا انہاں دا جیڑھا چوتھا بھرا جنگلیں اچ ودا ہا، او چکوا ڳئے، تیر کولوں چکوا ڳئے۔ دھاڑیں مریندا، روندا پٹیندا، او اپݨا ٻئے پاسے ٹر پئے۔ اوں آکھیا یار توں بد سیتی، میں تاں تہاکوں چنڳا بھلا ایں فائدہ ݙیواں ہا، تیݙی اپݨی قسمت، تساں کشے نیوے کیتا، تہاݙا اپݨا سنجوگ، تساں میکوں کشے ایویں چک نیوے سمجھا، غلط کار سمجھے وے، لیکن ہیں کولوں تہاݙی اپݨی قسمت۔ او چھوٹا بھرا ولا وچک، اوہی وچک ونڄ کے ہوں بادشاہ دی کچہری دے وچ ونڄ تے اتھاں او عیش عشرت کرݨ پئے ڳئے۔ اڳوں ٻئے بھرا کوں ملے، انہیں دی ذہن ملدے ہن۔ او ونڄ تے ݙوہیں بھرا اپݨا ونڄ تے اپݨی عیش عشرت کرݨ پئے ڳئے۔ جیݙے انہیں کوں بادشاہ بھیڄا ہا، اوں پاسے اے سروں ڳئے کائنی۔ بادشاہ ݙاڈھا مونجھا تھئے۔ یار، اے کیا مسئلہ ہوسی، کیا معجزہ ہوسی؟ ݙوہیں بھرا نہیں ولے، مونجھا تھئے۔ آخر کار سارے وزیر مشیریں سارے صلاح کیتی ہے، بادشاہ سلامت، تیݙے ݙوہیں پتر نکمے ہن، پہلے انہیں پڳ کائنا ٻدھی ہئی۔ اللہ فتح ݙیسی، ہوں توں اپݨے چھوٹے پتر کوں بھیڄ، اے کامیاب تھی ویسن، مہربانی کر ہوں کوں بھیڄ۔ بادشاہ آکھیا میکوں اللہ دے حکم نال 100% بھروسہ ہے، میݙا ایہا چھوٹا پتر ہے جیڑھا نا، اے کامیابی تھی ویسی، اے کامیابی کر ݙیسی۔ سڄݨو، تساں بالکل قصہ ذوق نال سݨدے ٻیٹھے ہوسو، سارے سڄݨ رل تے قصہ سݨدے پئے ہوسو، تساں جی کریندے ٻیٹھے ہوسو، جی کرو ٻیٹھے، میں قصے دا منڈھ چھیڑی پیاں۔ بادشاہ نے تریجھے پتر کوں، چھوٹے پتر کوں آکھیس، پترا، اللہ تیکوں فتح ݙیسی، مہربانی کر، اے گھوڑا ہی، تیز رفتار گھوڑا ہی، ڈبل خرجین تے ڈبل پیسے نی، اشرفیاں چا، اے کم تیں کرݨے، فلانے بادشاہ دی بادشاہی اچ ویسیں پیا، اوں جا تے فلانی فلانی ترتیب ہوسی، توں ونڄ اتھوں میکوں سونے دی چیڑی گھن آ، تاکہ اے ایں سمجھو ہیندے جیڑھا پھل بچا گھدے نی آخری، ہیں کولوں وی ڈھیر قیمتی ہے۔ ابا حضور تہاݙا سر حکم اکھیں تے، میں اپݨے پاسے روانہ تھیندا پیاں۔ آخر کار اوہ چھوٹا شہزادہ اتھاں تیاری کریندا، وزیریں مشیریں ساریں کولوں مکلیندا ہویا، بابے کولوں اجازت گھندا ہویا، ݙو رکعت نماز پڑھدا ہویا، اللہ کوں یاد کریندا ہویا، ورد درود پڑھدا ہویا، انشاءاللہ بابے سئیں دا حکم سر اکھیں تے، میں اللہ دے حکم نال کامیابی کریساں۔ اور اے شے جو بابے نے میکوں ذمے لائی ہے، میں اپݨی شے کریندا پیا ہوساں۔ سڄݨو، اے قصے دی ݙوجھی لڑی ہے۔ انشاءاللہ ڈھیر سارا وݙا سارا قصہ ہے۔ آوݨ والے ویلھیں اچ، آوݨ والے قسطیں تک اے قصہ ٹردا ڄلسی۔ ہݨ کیا تھیا؟ جنگل والے پاسے اوہ شہزادے نکل آئے تے ہوندے اڳوں اوہ ولا رچھ آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوں آکھیا، یار توں رچھ تھی تے میکوں سلام پیا ولیندیں، آواز تیݙی بندیاں آلی کار ہے، خوشبو الاوݨ دا لہجہ تیݙا کوئی بادشاہ آلی کار ہے، شکل اچ رچھ والے پاسے لڳدیں، توں کون ہیں تے کیا ہے؟ اوں آکھیا، یار، ایں ڳالھ کوں چھوڑ، توں ویندا کتھاں پئیں؟ اوں آکھیا، یار، میں جیݙے ویندا پیاں، توں رچھ تھی تے میݙا کیا کر سڳدیں؟ اوں آکھیا، میں تیݙے گھوڑے کولوں زیادہ میݙی رفتار ہے۔ جیڑھی منزل تے ویسیں، گھوڑا تیکوں سال اچ پچیسی، میں تیکوں ݙیہاڑیں اچ پچیساں۔ تھی سڳی تے میکوں اپݨے دل دا حال حوالہ ݙے۔ اوں آکھیا، یار، اگر سدھی ڳالھ پچھدیں تے میں بابے سائیں دا حکم من کے میں فلانے ملک دے وچ سونے دی چڑی ہے، فلانے بادشاہ دے ہتھیں وے، او میں گھنݨ ویندا پیاں۔ اگر یار او گھنݨ ویندا پئیں تے ول خدمت میݙی گھن، گھوڑے کوں روانہ کر۔ اوں آکھیا، یار ایں نہ کر، گھوڑا کا شے کائنی، گھوڑا میݙی سواری ہے، توں میکوں کیا پکڑسیں؟ اوں آکھیا، ایں ڳالھ کوں چھوڑ۔ اچھا توں ہئیں پکڑدا ہی ہئیں، توں میکوں ݙس، توں میݙے بارے کیا سوچ سڳدیں، کیا چنڳائی کر سڳدیں؟ اوں آکھیا، ݙیکھ میں رچھ ہاں، جو کجھ وی ہاں، ایہو تیرا پتہ ہے، میں تیرا ڈھیر سارا ہمدرد ہاں۔ مہربانی کر، ݙو بندے ٻئے پہلے وی جیڑھے تیݙے کولوں آئن، او خالی ول ڳئن۔ کیݙے ڳئن؟ اوں آکھیا، او تاں میݙے بھرا ہن۔ اوں آکھیا، ایہو تیرا پتہ ہے، میݙے کولوں نکھڑ تے میکوں تیر مارے نے، میں چکوا ڳیاں۔ تاں اڳوں تے نکل ڳئن، کیݙے ڳئن کوئی پتہ نہیں۔ میں ہیں رستے تے رہ وینداں، کوئی اگر بادشاہ دے پتریں چوں کوئی آوے، میں انہاں بھڑا گھنساں۔ اوں آکھیا، یار ڳالھ تے تیݙی صحیح ہے، آخر کار میں کیا کراں؟ اوں آکھیا، گھوڑے کوں چھٹی ݙے، ایندی لغام ہنا، اینکوں سانجھ ولا پچھوں تے ٹور چھوڑ۔ اے اپݨے بادشاہ دے اتھائیں خزانے پڄ ویسی، جیڑھا کوئی کم کاج ہوسی، او میں تیرا کریساں۔ آخر کار اوہو رچھ، اوں آکھیا، کیا کراں؟ اونکوں چھٹی ݙتی سی۔ آکھیس، ہݨ ایویں کر، توں میݙی کنڈ تے ٻہہ، میں ڄاݨاں تے میݙا کم ڄاݨے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ آخر کار اوہو شہزادہ ہوں رچھ دی کنڈ تے ٻہہ تے، میݙے یارو، قصہ سݨدے ٻیٹھے ہوسو، قسط سݨدے پئے ہوسو۔ آخر اوہو شہزادہ ہوں رچھ دی کنڈ تے ٻیٹھے، آکھے، اکھیں نوٹ۔ اکھیں جو نوٹین سی، رچھ درک پئے۔ آکھیس، ہک دفعہ میں ایں محسوس کیتے کہ ہوا دا ہک شپکا ہے۔ ہوا دا ہک شپکا ہے، شور ہے، شور ہے۔ آخر کار کافی ویلے دے بعد میں وی تھک آیاں۔ تے ہوں رچھ آکھے، یار، توں اپݨی منزل تے پڄ ڳئیں، لہذا توں ہݨ لہہ تے اپݨی، ہݨ اڳلا تیکوں طریقہ میں سمجھنا۔ بادشاہ سلامت لتھے، شہزادہ لتھے، آکھیس، جی حال ݙے۔ اوں آکھے، بالکل جیویں چک سامݨے ݙیہدا پئیں، ہک محل ݙسدا پیا ہوسیا، اتھوں گھنٹے ݙو the time ہے، شام تھیوݨ آلی ہے، بالکل ہوں جا تے پڄ ویسیں۔ بشرط ایں حویل دے اندروں فلانے پاسوں ٹپیا ویسیں، سونے دی چیڑی کھڑی ہوسی، سونے دے پنجرے دے، لکڑ دے پنجرے اچ پاتی کھڑی ہوسی، فوج دا پر ہے۔ فوج دا پر ہے، لہذا اتھاں ویسیں، طریقہ تیکوں میں ݙسیندا پیاں، اور اوندے بعد ونڄ تے توں کوں چیسیں ونڄ۔ اوں آکھیا، خوش تھی ڳئے۔ دوستو، او شہزادہ ٹر پئے، اوں چیڑی دے پاسے، ہوں پاسے، ہوں بادشاہ دے کوٹ آلے پاسے، حویل آلے پاسے، فوج دے پر ہن۔ دعا منگسو کہ بادشاہ دا پتر شہزادہ او کامیاب تھی ونڄے۔ اللہ اونکوں سرخرو کرے۔ قصہ جوں جوں قسط اڳوں تے ٹردی ویسی، خوبصورت بݨدا ویسی، ایں کولوں زیادہ قیمتی ویسی۔ ہݨ اے ݙیکھݨے کہ او بادشاہ دا پتر اوں کوٹ اچ ٹپ کے کامیاب تھیندے یا پکڑیندے، او چڑیا حاصل کر سڳدے یا کائنا، او خیر نال گھن تے ول گھر ول ویندے یا ہوں کولوں اونکوں اڳوں تے دی بھی مصیبت ہوندی ہے۔ قصہ انتہائی دلچسپی دا ہے۔ دوستو، بالکل ایں قصے کوں مزید سݨݨ واسطے ایں ویڈیو کوں پورا ݙیہدے ڄلسو۔ آوݨ والی جیڑھی رات ہے، او ایں کولوں وی مزید قصہ رنگ ٻدھ ویسی۔ تساں دعا کریسو کہ اختر عبرت اپݨا قصے دا فرض ادا کریندا رہ ونڄے۔ ڈھیر ساریاں قسطاں ہوسن، تہاکوں فلم دے روپ آلیکار محسوس تھیسی جو اے قصے بادشاہ دے ایویں ہوندن، اے کوئی ٹردی پھردی ڳالھ نہیں۔ سڄݨو، بالکل ہی تساں میݙی محبتیں اچ شامل حال رہ ویسو اور محبتاں ونڈیندے رہ ویسو۔ جتنی تھی سڳے سڄݨیں کوں آکھسو سبسکرائبر بݨ ویسو، قصے سݨݨ واسطے چس چیسو، سال پورا قصہ سݨیندا رہساں۔ اگر آکھسو، اگر ٻیا روپ آکھسو، میں نوکری ݙیساں۔ تساں اپݨی اپݨی جاہ تے خوش رہ ویسو، اپݨے پیارے پاکستان دی خاطر چنڳا سوچیسو، اپݨے آس پاس والے رہݨ والے یاراں واسطے وی تساں چنڳا سوچیسو۔ ایں ٹائم اختر عبرت کوں اجازتاں ݙیسو۔ قصہ بالکل ادھ اچ ہالی لاتھے، ادھ کولوں ہی اُتے لاتھے، قصہ ڈھیر ہے۔ ایں ٹائم میں اختر عبرت سارے سڄݨیں تے یار کوں اجازتاں ݙیسو، اپݨا خیال رکھیسو۔ پاکستان پائندہ باد۔